صاحب، گوستگیں روچ ءَ ترا آرٹس کونسل ءَ تئی کتاب ءَ را ایوارڈ داتگ ات اور لائف اچیومنٹ ایوارڈ ترا رستہ، تو چے مارگ ءَ ئے؟ اے وڑیں ایوارڈ من زاناں کہ قاضی صاحب ءَ بلکیں ہزار، بلکیں صدا چہ گیش ایوارڈ کرزی، باز کرزی قاضی صاحب۔ بلے اے پروگرام تو چون دیست؟ آرٹس کونسل ءَ کہ بلوچی ءَ اسپیسے رستگ ات، وحید نور وئی سنگتاں اے پروگرام ءِ واستہ مزنیں تچ و تاکے۔ ادا نوں گپ اش کہ ادا گوشی کہ گپ ایوارڈ نہ، گپ اش کہ زبان ءَ ریپرزنٹیشن دئیگ بوگا ایں۔ اور من پروگرام ءَ کہ اتکاں، من کوشش اتک کہ اردو شاعری در بگیجاں۔ چیا کہ پشتا کہ اسٹیکر جتا، بینر، کہ عالمی اردو ادبی کانفرنس۔ پدا بلوچی ءِ بابت ءَ بھی آیاں اردو ءَ نبشتہ کتا۔ پدا آڈینس ءِ توکا کہ نشتگ مردمان، جنین ءُ مردین یا گونڈواں، آنی اردو زبان گوشوکانی یک مخصوصی تعدادے است۔ تو افضل مراد ءِ اردو کتابانی تعداد گیشتر ات۔ آئی ءِ براہوئی ونت۔ منیر مومن اچ ما شرتر اردو شاعری کن۔ آئی ءَ بلوچی ونت۔ اللہ بخش ءَ بیچارگ ءَ منی سر شعرے ونت، بزدار صاحب ءَ، کہ آ منی ڈگریں سنگتے چو روحانی صاحب ءَ۔ او بگندے من گوشتگ کہ اللہ بخش ءَ مدام حال احوال کہ کناں، گوشاں کہ شما سعید تبسم مزاری ءَ بیار تو بہتر بی۔ کہ آئی لہجہ زیادہ من دوست تر بی۔ اچھا قاضی صاحب، عطا شاد ءِ تو مزنیں منوکی ئے کہ عطا شاد ءِ تو نزیک بوتگ ئے، عطا شاد ءَ گوں سک باز۔ آ کجام چیزیں کہ عطا شاد ءَ ترا گیشتر گیش ءَ چہ گیش متاثر کتا؟ آ شاعری ءِ تہا نوکیں ربیتانی آرگ کہ آئی ءَ وتی یک جتائیں شاعری ءِ مطلب رنگ ءَ بالکل یک جتائیں کشکے ءَ گوں آ سفر کنگا ایں۔ آ کجام چیزاں کہ عطا شاد ءَ تو انچو دوست دارے؟ عطا شاد ءِ بابت ءَ من ہبر نہ کناں، بلے عطا شاد ءَ کہ بشیر بیدار ءِ بابت ءَ چے گوشتہ، اے بابت ءَ من ضرور ہبر کناں۔ گوشتہ کہ من بلوچی زبان ءِ توکا نوکیں توار نہ گنداں۔ بشیر بیدار نامیں چوری است کہ برے برے کوکار کن۔ شمئے دیوان ءَ اوستہ شمئے مسئلہ ایں۔ بنگپار کوٹیں۔ ٹھیک۔ اچھا، قاضی صاحب، ما گندے کہ یک زمانگے قاضی صاحب تجربہ کنگا ایں، یا تو فارم ءِ لحاظ ءَ بچارے قاضی صاحب سانٹ نبشتہ کنگا ایں، ہائیکو نبشتہ کنگا ایں۔ پدا سانٹ گوشے قاضی صاحب، اے بلوچی تبا نہ ات یا تئی طبیعت؟ نوں ایشیں کہ من ہمے تئی دراتے سانٹ انگریزی ءَ ونتگاں، شیکسپیئر ءِ سانٹ، فرانسیسی سانٹ، تو نون راشد ءِ ونتگاں۔ ہمے یک جدید اردو شاعری توکا من یک سانٹ نوشتہ کتا۔ نوں من سانٹ فارم ءِ سمجھگ ءِ سرپد بوگ ءِ من کوشش کتا، تو آئی سرپد بیتگاں، تو من گپڑے سانٹ نوشتہ کتا، 10، 12 چہ برزاں۔ اور بروٹر منی سانٹ، ہائیکو اور ایک کتی رباعیاں، ایشانی کتابے چاپ بوتگا اور ارادہ بھی ہمیش ایں کہ جمیلہ گوشاں اردو شاعری ءِ وانگ تیاری کنگا ایں۔ نوں بلے ما تئی ہما اولی یک سوالے است، ہمودا پدا کایاں کہ ردیف و قافیہ ءِ سر سک باز تو استیں، اتھارٹی دارے۔ اچانک من بگنداں مرگانی رمے، تو کہ مرگانی رمے نوں من فوراً استیں منی گرفتا کہتے ہیں کہ مرگانی رمے، گوں چراگاں جنزگا ایں، گند مرگانی رمے۔ مثال ءَ برا، to kill the time، پہ گدارے، مرگانی۔ تو حیران بے کہ اے مرگانی رمارا چو استے، پدا ایشے کہ مڑی اے خوبی یا خرابی ہر چیزے تو شوشے کہ من وتی ردیف ءَ انصاف کناں۔ بالکل۔ او ما باز گندے اردو شاعری توکا گوشے پشتا ردیف انچو گون انت۔ مطلب، شپ گوں ماہ و استاراں گپ گوشے، چنچو بے ترا وش۔ چنچو بے ترا وش۔ واہ، واہ۔ نوں ادا چنچو بے ترا وش ایں۔ اے وت بلائیں استیں، زندگی ادا منی دخل نیست ایں۔ ادا ہما شاعر جند پیدا کیوں، یعنی اوریجنلی ادا مبارک انوالو نہ ایں۔ ادا ہما شاعر جند گوشگا ایں یا قصہ بندات بی، شعر منی۔ ایسا میں یاد نہ، اور بازیں انچیں متا دلیل دات کنے۔ چیا کہ اگر تو شے کہ رندا دوست شعر بوان، گڑا ترا معلوم بی۔ ما ترا فرما، یک جستے قاضی صاحب منی آیگ انت، ما آئی ءَ ترا جست ءَ کناں، پدا ما تئی شاعری ءَ اشکنیں کہ مئے کرا تو مجموعی صورت ءَ یک نگاہے چارے، مئے شاعری یا مئے ادب انوں کہ نویسگ بوگ ءَ انت، آ منی تئی دودمان، منی تاریخ ءَ، منی کستیں پاسٹ ءَ یا آئی ءِ کستیں زندمان ءَ آ پریزرو کت کن، اگاں باندا ایشرا کستیں ما اسحاق، منارا سک افسوس گوما گوشگ کپی کہ ایک منی تی مرچیگیں شاعریں، چندے مردم بینہ، اے منا ترا کاپی کنگا۔ چے؟ اور غلط قسم ءَ استعمال کاپی کنگا۔ ہمیشہ تو یک دو مردم در کہتے، تو ظفر اکبر نشتہ، تو کن دیما اے واسطہ ہے نا۔ کہ اے کتاب الماس۔ تو من ٹوٹی الماس ونتا، ندیم اکرم الہام ونتا، من شاید ایشان توکا نیچرل شاعری موجود ہیں۔ بلے لہتے انچیں مردماں کہ آ وتی کتاب چاپ کتگ، منا دیم داتگ، من پریشان بیتگاں کہ آخر ایشان اے جرات چون بیتگ شاعری بکناں۔ اور پدا انچیں مردمانی من پیش لازم لکھتگ، نوں کیا لعنت ہیں۔ گپ ادا کہ آئی اگر ما حوصلہ افزائی مہ کناں، آئی رو سکین مہ دیاں، یہ مغرور مردم ہے، اناں۔ ٹوٹلی آئی شعراں ہم تبدیل کتا، ردیف کافی ہمائیگا، پورے لفظیات پہ وتی آرتگ، یہ تو، یہ تئی شاعری۔ گڑا پدا ہمے شعرا زوری تو دگہ جاگے جی ہاں، جی ایشی ہر جگہ چاپ بوتا، شعر من لکھتا۔ ایڈمنسٹریشن کے گپا۔ اگر آ شاعرے بوتے، دگہ چار شعر لگتے تھے نا۔ بلے قاضی صاحب، اے کارا پرچا کا؟ مطلب، آ نوجوان من ورنا کو سکین دیگ لوٹی۔ بس، او صاحب ظاہر ہے نا۔ من شاعری شوق ہیں۔ آئی دیم داتا شعر نہ پرشتا، چورا چورا ہیں۔ اور شعر جندے نے ظفر صاحب۔ ما اشوتا لکھ کے پدا نور ایش رسالہ چاپ بوت، آئی شریں کوریج دات، من زاناں کجام لبزانک ءِ چیزے ءَ، روشی ءَ۔ پدا نور ایشی ءَ جت۔ آ اگہ تک معلوم نہیں، انو نور گمر رابطہ بوتا ہے۔ قاضی صاحب، ما کائیں شاعری ءِ نیمگ ءَ، گپ باز آں، یکیں مجلس ءِ توکا ما سجہیں گپاں، تئی پیمیں کوہ بالادیں مردمے ءِ دیما کہ من نشتگاں، منی بالاد انچو نہ کہ گوں تو سوال جواب بکناں، بلے پدا ہم وتی تب ءِ وش کنگ ءِ واستہ وتی تہا بازیں سوال جست ہست انگت ءَ۔ نوں مارا تو لہتے شعر، سا کہ گونا ببخش کہ منی شعر اسی توکا ہیں۔ مسئلہ نہیں۔ گڑا ما ایک ٹکرا دل ہزار توجیل کن، دی ہاو ارمانے کپی۔ دل ہزار توجیل کن، دی آو ارمانے کپی۔ دیدگاں نزار، گوشاں بلبلی ترانے کپی۔ واہ، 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 واہ۔ دل ہزار توجیل کن، دی آو ارمانے کپی۔ دیدگاں نزار، گوشاں بلبلی ترانے کپی۔ و اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کپی۔ واہ، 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 واہ۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کپی۔ شنو ضرور کہ ہار بیاری نہ ما ہور کتا۔ تاکہ ہور نبی ہار نہ۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگاں۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کپی۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں۔ جنگلیں مرگ اگاں سرگلئی دانے کپی۔ واہ، واہ۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں۔ جنگلیں مرگے اگاں سر گلہ ءِ دانے کپی۔ روچ یک نوکیں مسیتے، روچ یک زگرانے۔ روچ یک نوکیں مسیتے، روچ یک زگرانے۔ روچے دیوانے بنا بی، روچے دیوانے کپی۔ واہ۔ و زندگی ءِ سہب و بیگاہ قاضی بے موت ءَ گوزاں۔ زندگی ءِ سہب و بیگاہ۔ قاضی بے موت ءَ گوزاں۔ او بلے یک ترس و لرزے بے وسیں جان ءَ کپی۔ واہ، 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 واہ۔ زندگی ءِ سہب و بیگاہ قاضی بے موت ءَ گوزاں۔ او بلے یک ترس و لرزے بے وسیں جان ءَ کپی۔ واہ۔ دیدگاں نزار گوشاں بلبلی ترانے کپی۔ واہ۔ دل ہزار توجیل کان دی آو ارمانے کپی۔ واہ، واہ۔ واہ، واہ۔ شعر پر ہمشی توکا ایں۔ زیادہ تر ہمے بی۔ غالباً تئی پسندیدہ بار توکا سہل ممتنع گا۔ زمین پہ آزمانا در نیاتکا۔ واہ، واہ۔ زمین پہ آزمانا در نیاتکا۔ ردیں گپ پہ زبانا در نیاتکا۔ واہ، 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 قاضی صاحب۔ زمین پہ آزمانا در نیاتکا۔ ردیں گپ پہ زبانا در نیاتکا۔ استفہامیہ۔ او، ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ چہ گپے ماہکانا در نیاتکا۔ واہ، واہ۔ ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ چہ گپے ماہکانا در نیاتکا۔ واہ۔ من درگیتکگ وتی جندے ٹکانا۔ من درگیتکگ وتی جندے ٹکانا۔ من درگیتکا وتی جندے ٹکانا، بلے جندے ٹکانا در نگیتکا۔ واہ، واہ۔ من درگیتکا وتی جندے ٹکانا، بلے جندے ٹکانا در نگیتکا۔ کمال۔ واہ، واہ، واہ۔ او ہما ساعت کہ ہر ساعت شمشتا۔ ہما ساعت کہ ہر ساعت شمشتا۔ ہما ساعت گمان در نیاتکا۔ واہ، واہ۔ او دل ءِ دوری بلاہیں داستانے۔ دل ءِ دوری بلاہیں۔ بزاں راہ روان ءَ در نیتکا۔ واہ، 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 واہ۔ دل ءِ دوری بلاہیں داستانے۔ بزاں راہ روان ءَ در نیتکا۔ کجام گپ گوں حدیث ءَ فرق داری؟ کجام گپ گوں حدیث ءَ فرق داری؟ کجام گپ چہ قرآن ءَ در نیتکا؟ واہ، واہ، واہ۔ مدام قاضی خمار جاہ خماریں، گسا چہ تتران ءَ در نیتکا۔ واہ، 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 واہ۔ زمین پہ آزمان ءَ در نیتکا، ردیں گپ پہ زبان ءَ در نیتکا۔ واہ، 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 زبردست۔ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ نا، اب کہ ہوا، یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ اب کہ ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ واہ، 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 واہ۔ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی؟ واہ قاضی صاحب، واہ۔ اب کہ ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ میں دھوپ سے گریز پا کوئی سائباں نہ شجر ہے، وہ خود تو خواب بن چکی، ردا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ۔ میں دھوپ سے گریز پا کوئی سائباں نہ شجر ہے، وہ خود تو خواب بن چکی، ردا بھی ساتھ لے گئی۔ اسے خبر تھی میں انہیں کبھی نہ بلا پاؤں گا۔ اسے خبر تھی۔ اسے خبر تھی میں انہیں کبھی بلا نہ پاؤں گا۔ وہ کیا غضب کی چیز تھی، دوا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ، پدا قاضی صاحب، پدا۔ واہ، واہ۔ اسے خبر تھی میں انہیں کبھی بلا نہ پاؤں گا۔ وہ کیا غضب کی چیز تھی، دوا بھی ساتھ لے گئی۔ میرے لیے تو چند لفظ چھوڑ کر گئی ہے وہ۔ میرے لیے تو چند لفظ چھوڑ کر گئی ہے وہ، جو نہ ملا اگر اسے ملا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ۔ یہ کیا ہوا کہ زندگی یہ کیا بھی ساتھ لے گئی، اب کہ ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ نظم قاضی صاحب۔ نظم شما دعا بکنیں، کتاب انسان ضرور کپی۔ شیر در گئے فوٹو اتکن دیما۔ اب ماسٹر گشتے کہ کہتے دنیا چ نہ گشتے۔ کوشش کناں کہ چمدا تی سیاد اشیں بھائی جمیل صاحب۔ ہاں۔ یہ پسنی فوٹو انت۔ ہاں۔ غالباً من کشتا۔ ہاں۔ یہ جو اے سی بی نا، جمیل رند۔ جی ہاں، زانا نہیں بھائی۔ نہیں، ایشانی سیاد وارث ہے۔ جی ہاں، بیدار صاحب۔ نہیں، یہ وزن تو کہ ایشانی سیاد وارث ہے۔ ہاں۔ بیدار صاحب، ان کے ناکو ایشی ہے۔ ناکو ہیں۔ بیدار شی ناکو ہیں۔ بیدار ناکو ہیں۔ نوں چونیں نظمے بہ بی، اے ہم چارگی۔ زہیروک ہم وشیں نظمے کسے۔ زہیروک ہستے بہ منی کر نظم گیشتر اشی تہا آیاں۔ باز روچ بی گندے۔ باز روچ بی گندے۔ ترانگانی چیر گوات ءَ باز روچ بی گندے۔ تو چو شیرکنیں وابے سر منی سرینا کت، مثل مہجبینا کت، جمراں اشارہ دات، چمکی سمینا کت، من گسس شتاں اچ وت، دیست مغرب ءِ وہدیں، بے دیاریں مرگے ات جندے شیچک ءِ چیرا۔ واہ، واہ۔ ڈوک شیچکے است۔ ترانگانی چیر گوات ءَ باز روچ بی گندے، تو چو شیرکنیں وابے سر منی سرینا کت، مثل مہجبینا کت، جمراں اشارہ دات، چمکی سمینا کت۔ واہ۔ من گسر شتاں اچ وت، دیست مغرب ءِ وہدیں، بے دیاریں مرگے ات جنڈ شیچک ءِ چیرا۔ جنگلانی آپ جاہیں، شاتلانی شبدرنگیں، چمکے شانک داتاں من پہ آزمان ءِ دلبند ءَ، ماہکان پژمردگ، کلکشان رجیگ ات، دل ہوں ستک و سجیگ ات، چش نہ انت کہ مردینی کلہے واب کپتاں من، یا ترا شمشتاں من، من ہما وڑا انگت، تو کجا گسر بیتے، باز روچ بی گندے۔ واہ، واہ، تو کجا گسر بیتے، باز روچ بی گندے۔ وان کسا۔ برانڈا۔ برانڈا۔ اے ہما برانڈہ ایں، ترانگانی پیشگاہیں، اے ہما دریچک و در۔ گوات ہما وڑا شکیت، اے ہما برانڈہ ایں، ترانگانی پیشگاہیں، اے ہما دریچک و در، گوات ہما وڑا شکیت، زر ہما وڑا جسکیت، اے ہما شریش ءِ بنڈ، اے ہما شریش ءِ بر، اے ہما چنار ءِ چیر، مرگ دیگرا کایاں، واہگانی شبدرنگا چو شمشتگیں روچاں، ٹیچکا شمشتاں من، نازبو و بداماں یک انارکے است ات، چندے نازبوئیں پل، شپ گوزوکیں مرگانی بال و پر توارا انت، رمپ رمپ قطارا انت، دیم پہ خراسانا بلکہ لڈ و بارا انت۔ دل ہما وڑا جیڑی، من ہما وڑا جیڑاں، موسمانی مہرا گوں، زندگی ءِ وہرا گوں، کورے ءَ چگل بیتے، اے ہما برانڈہ انت، تو چیا بدل بیتے؟ واہ۔ تو چیا بدل بیتے؟ واہ، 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 واہ۔ ہاں؟ پرواہ نہیں۔ ہمک شپ واب گنداں من۔ ہمک شپ واب گنداں من، تو جہلیں دیگرا کائے منی لوگ ءِ دپا اوشتے۔ واہ، واہ۔ ہمک شپ واب گنداں من، تو جہلیں دیگرا کائے منی لوگ ءِ دپا اوشتے، دپا یک پرشتگیں بچکندگے زردا نزاناں من۔ ترا کوہنیں چراگے گون، گوں گیمرتگیں وٹا، کرنڈیں چاگلے بڈا، سرینا مہر بستگ میزری ءِ سستگیں سادے۔ ترا یک آسمی پلے اوں دستا ایں، گدارے دم کنے، چماں منی دلمانگی چارے، پدا تو سرگرے دیم پہ دگہ دیمے۔ و من چہ واب ءَ جاہ سراں، ہمک شپ واب گنداں من۔ واہ۔ تو بانورے، ترا یک جتک سیاہیں کوش پادا نیم سوئیناں، تئی سورے گد ہدا بار بکن، چارگ نبن گوں من۔ سرے تئی قید چو کوہنیں کرنڈا ایں۔ سرے تئی قید چو کوہنیں کرنڈا ایں، تئی دست ءِ مندریکاں سبز ءِ بدل ءَ تیاب ءِ گورمان انت۔ جیرک تئی پاد ءِ پادینکانی الکاپ ءَ نئیت گوشاں، منا انچو گمان بیت موت کارنت چم ءِ کنجل تئی۔ تئی دستانی دل ءَ پلمینتگیں ہنی نہ گنداں من، پہ وش ءُ وشدلی تو اتکگے ءَ زنگ ءُ زاری چش نزاناں من۔ اے واباں کئے بکنت مانا، ہمک روچ من دل ءَ جیڑاں، ہمک شپ واب گنداں من۔ واہ، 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 قاضی صاحب۔ واہ۔ نظم نہ، سانیٹ۔ History maker Balochi.